يا أيها الذين آمنوا كتب عليكم الصيام كما كتب على الذين من قبلكم لعلكم تتقون. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسول الله صلى الله عليه وآله وسلم. أما بعد، نصيب هناك مانتا قدرت إلهي سبحانه وتعالى وحي وافقضي إن أسو قد بنه ضدك مسلمين تا صوماليات اللغة الصومالية كوهد الله أحكام تا رمضان كا أو أنوت المامي دون نصيب كوبا بإذن الله سبحانه وتعالى. أنيقون كل ديرانين قضبضا قاركوت هدنا وحايسكو ديا إنا وحون كتل مامو سيدا قفك باللوغة دون ينا إنو اللعاب ذو بش رمضان أوصومو سيدي نبي محمد أمرين أوصومو صلى الله عليه وسلم وحان أسو قدبين أسو قدبين ما دو ككوبا أحكام رمضان أو موجزة أو لسو أروريي أو لسو قابيي واتا كلمة دي أو بلابتي وحانوكو بلابي دونا أما أنوكو بلابينا قيحتانك محال إلى هذا رمضان أما الصون محال إلى هذا صون وحال إلى هذا حق اللغة العربية إن أفكا كهيسته wax kasto oo soonka ka burinaya haduu noqdo wax la cuno haduu noqdo wax la cabo gadaalba noogu tagi doona insha Allah waxyaalaha soonka buriya laga soo bilaabo goorta ay salaada subax dilaacayso ilaa uu gabalku uu ka dhaco taasba waxaa la yiraahdaa luqada carabiga imsak afaysasho ayaa la yiraahdaa حق شرعنا ومد هدا آنو تلماني أو إن هذا وحبعن وحنعب وحسون كجبينا آذن لإيمان لغب الله وقتها أي صلاة دي الله عيسو إلى قبلك كدعو وحاد إنت أغتا جيسو وحضوبا هنتهي وعبادو أذ إلهي درتي أولا إيمان يسو صلى الله عليه وآله وسلم قضب كاللواب صون كحبن كيسو محوية هاي مرك ميزان كشرعي غالبو إيوه وواجب لنا هاي محايا لي أركان تا إسلام كإشان تا أيو كتيرا قرآن كإلهي نواكت المامي سبحانه وتعالى علماء المسلمين تنا وي اسكو اسكو اغلادين وي كو اجماعين صومكو انو يهي واجب بل قران كارين كتوسي دليل قال جل وعلا يا ايها الذين امنوا كتب عليكم الصيام كلمه كتب وحالغا ودا فرض والذين كو واجبيي عليكم الصيام ما كلمة ما أمره نجاه الرئيين واجب كؤها ومحا الدليل نجيس آيات لما يصير كذا أنا كدك دليل قال جل وعلا كما كتب على الذين من قبلكم أي اليهود والنصارى إيا أمره أما أمم كي نجاه الرئيين حكمة كتر تصوم كروان محي آخر ككلمة آيات كلمة أغدا بيسا الله وش رجيو ولعلكم تتقون إن الله كعبستان أو الله أتكرنا ورستان أمر كيسان أدفريسان آيات داوين نقاق في لانتهاية ما إذن كدرا آيات كلا أو واجب نماذا صون كتلمامي جوابتو هذي نعمتهاي نقيسو الله وحوليه سبحانه شهر رمضان الذي أنزل فيه القرآن هدى للناس وبينات من الهدى والفرقان فمن شهد منكم الشهر فليصمه الله وحوليه هاي بش رمضان
ayaan dhexdiisa ayaan qur'aanka soo dejinay qur'aanku hanuun iyo hidaayo iyo caddayn dadka xaqa iyo baatilka loo kala caddeeyo ayuu dadka u yahay haddaba qofka ay bisha ramadaan u dhalato shuruudahana gadaal baan ka sheegi doonaa qofka soonka lagu leeyahay ha sooma buu rabbiga ilaahay subxaanahu watacaala haddaan qur'aanka labada aayado idin ka tusay waajibnimada soonka bal aan idiin sheego ama aan farta idinku fiiqo axaadiidta rasuulka sala allahu calayhi wasalam waxaad kulligiin yar iyo weyn garanaysaan xadiidka carruurta loo laqino ayagoo yaryar arbaciinkana ku yaalla waayeel iyo carruur iyo cirroolana ay wada yaqaanaan waa xadiidkii cabdullaahi binu cumar radia allahu tacaala canhu qaal qaala calayhi salaatu wassalaam buniya alislaamu calaa khamsin islaamku wuxuu ku taagan yahay shan tiir shantii baa la soo tiriyey tiirka koowaad wuxuu noqday inaad alla aqoonsato cibaadadana keligii aad siiso nebi moxamedna aad qirto inuu yahay rasuulka xaqa ah ee alla uu soo diray ambiyadana ugu dambeeya wuxuu la yimidna uu yahay wax waxyi ah oo alle xaggiisa laga soo amray waana kelimada islaamka lagu soo galo shahaadati an laa ilaaha ila allah wa anna muxammadan rasuulu llah oo laa macbuuda bixaq alle xaq lagu caabudo oo cibaado iskale inuusan jirin ilaa allaha koonkan abuuray ma ahane qodobka labaad oo muhiimka oo cajiibka ah in badan oo muslimiinta ka midana ay dayacaan waa iqaami salaa waa salaada oo la toosiyo qodobka saddexaad waa xuquuq ay masaakiintu leeyihiin itaa'i zakaa zakada oo la bixiyo haddaba bisha ramadaan oo la soomo waxaa ka horreeya riwaayadan hadda cabdullaahi binu cumar in xajka qofka muslimka ah cimrigiisa hal mar inuu soo xajiyo taasana waajib ku ah inta kale waa sunno ama qodobka ugu dambeeya waa sawmi ramadaan haddaba ma garatay soonku inuu yahay waajib oo nabi moxamed uu caddeeyey carabkiisa qiimaha badan sarreeya sharafta badan uu noogu caddeeyey calayhi salaatu wassalaam maxaa ii soo haray culimmada muslimiintoo dhan waxay isla ogolaadeen soonku inuu waajib yahay culimmada soo rartay in laysku ogolaaday oo ijmaac baa luqada carabiga lagu dhahaa intaan kitaabka akhriyayno ama aan muxaadara dhigayno waxaan isticmaali doonaa ijmaac macnaheeduna waa maxay culimmadu waxay isla afgarteen oo ayna isku khilaafin saasaan ka wadaa ibnu qudaama caalimka la yidhaahdo waxa uu leeyahay muslimiintu waxay isku afgarteen soonku bisha ramadaan la soomaa inuu waajib yahay laba qodob baan soo tilmaanay labada qodob maxay kala ahaayeen maxaa la yidhaahdaa soon luqada carabiga iyo culimmadu waxay ku heshiiyeen istilaaxa waxaa kaloon ka soo warannay xukunkiisu muxuu yahay ma waajibaa mise waa sunno waxaanu soo caddaynay soonku inuu waajib ku yahay kitaabka qur'aanka ah kow sunnada nabiga calayhi salaatu wassalaam iyo culimmada ijmaacooda bal aan waxaan idiin tilmaamo bisha ramadaan ee na sugaysa ee noo soo socota ee martida ah ee aan soo dhowaynayno taloo fadli intee dhan bay leedahay hal xadiid ama laba xadiid aan farta idinku fiiqo xadiid aad in badan maqasheen aadna u gaaban ilmuhuna ay xifdin karaan qaala calayhi salaatu wassalaam wamin xadiid abi hurayra man saama ramadaana iimaanan waxtisaaban gufira lahu maa taqadama min dambihi asagoo gaaban xadiidku oo alfaadiisu ay gaaban tahay haddana waa xadiid aad u macno badan oo macnihiisu aad u ballaaran yahay wuxuu leeyahay nabigu calayhi salaatu wassalaam qofka bisha ramadaan sooma asagoo yaqiinsan inuu waajib yahay asagoo soonka uu soomayo ajir ka raadinaya waxaa loo dhaafaa wixii dembi ahaa ee uu horay u soo galay allahu akbar fiiri hadiyada iyo tilbudka hadiyada iyo catiyada siismada naxariista gogosha uu alla noo fidiyey yaa ubaxa waa la noo fidiyey bal u fiirsada laakiin yaa aqbalaya waa su'aal da'weyn waxaan kaloo rabaa inaan tilmaamo xadiidkii sahl ibnu sacdin waa xadiid cajiiba isagana xadiidka qofka dhegaysta wuxuu aad u jeclaanayaa ilaahay inuu bisha ramadaan gaadhsiiyo
هذا إلى نبينا عليه الصلاة والسلام حليان إن في الجنة بابا يقال له الريان ما تشعش هاي باب كأين هذا الري لقد عري وحلوي هذا قف يمركو بياه كدرقو أما عانها كدرقو أي الري يلي هذا بسم الله هادو عنتذا كدرقنا الري لما يلي هذا شبع بالي هذا إن في الجنة بابا بابكو البابك الباب أي الجنة كلها يا الله مرت مر عيسى أنت هذا تعلان إن هذا قشر مر عيسى الريان وبابك كرامتا في صومالي جوين كرام بالوين هذا وقفت مركو عانا يبيها كدرجو طلعوا الباب كيا كجليا لقي سهل النبي عليه الصلاة والسلام مركت قصة اللي ذو كدي النبي عليه الصلاة والسلام ويا النبي قال عليه الصلاة والسلام عليه من صلى علي صلاة واحدا صلى الله عليه بها كم عشرة مربتا إلهي إنه تمان شرك وصل ليه مركع النبي قال مقع عيسى ما غشوب كصل لي صلى الله عليه وسلم نبي قال محولي يدخل منه الصائمون قرمة يوم القيامة وحكى قلي دون الباب كاكوا صوما قرمة ما لنت قيامه أو عدك له أو راعي سمجرته لا لا يدخل منه أحد غيرهم إذا يقع هين مسوق قليه ولبا ربي بعد وقوحونها أين الصائمون كوي الدنيا ذا قاتش ذا إيقانك شهواتك إيقوحي نتوش عشاي أني قدرتي أوغيتي أوي مركاسي ده يوانك فيقومون مركاسي وحونها يا نبي عليه الصلاة والسلام لا يدخل منه أحد غيرهم فإذا دخلوا أغلق هذي قلان صوما الباب كهوسة لقى قفلي فلن يدخل منه أحد حديث كأنت سأتشير بيكو سأرورتي فضل لغة بش رمضان لماذا ما يكون أغفل أنتهي هذا ويكام بدا أنت أغو لكن هذه لما حديث لغوش يغي إنت كرانا أغو كتبتك لأيكو تعالى محاضرات كانت كده جيسان دونتا علم هذا كله تيفي يده مساجد يده يوتيوب يده فيسبوك يده انترنت كه شبكة العنكبوتية سيدي يده درس كه نينك استوك ودعما بعدي لك قبصة نحول النبي عليه الصلاة والسلام قفك مؤمن كأب حكمته وبعديس هدوه لنا أصدق أحق لما بدن أو قادنا إياه قلب أفراد عنك سيئو صوم كسيدي سبا غورما ايو واجبا او الا الصوم اي اي واجب نغطا لبا الرموت باقو مهم سم وامي ده قوباده ان بيش رمضان لأركو هنا يجب صوم كمركا واجب ايا كورما واجبي كرا لا ما يمي واجبي كرا هدادي ويدي صده دو صوم غورمو واجبا هرتا بيش رمضان وين لأركا لكن أرين بدو بحنت إلّا بفهم سيو. بيش إسلام كا مغاي كده ما تا في صحيح مسلم جواب كرالي. أويا نوشة جاية رسول الهدى عليه الصلاة والسلام نبي الله صادري بشرية إنه كسر مجدية ونصار إفتينك عليه أفضل الصلاة وأتم التسليم الشهر هكذا وهكذا وهكذا صدح جير أيو نبي عليه الصلاة والسلام كي سفره ساسيري بيش ساسي نقطة بمعنى صدهم بيكونوا مانكرتا بيش إسلامك مرة بذبيري الشهر هكذا وطبا وهكذا واللباطا وهكذا سورك إيه اللعبان فيري ساقالي اللباطن وي إذن بيش إسلامك سيديري اللباطكو مدى ماتو بيش إسلامكو كوبي صدهمكو مدى ماتو لكن بيش إسلامكو لبان ميد بيكونا ماتا سقالي اللواتن أما صدن علمك ما فايدي سمانت كفايدي سمانت وحالغي يابا إلا ذا ماتكور مقل شابكا قشو قلبك أغانو كوه إليه هداد فهمت بيشو إلي اللواتا كونا ماتو بيشي مركز سقالي اللواتا كونا ماتو أولا أركو هدابا والا سوميا يا سوميا قال بوكا إيمان دونا يسوق لكن ولا سوميا صنك واجبيا قفك واجب وكل غنيا قلبك لباب بيش لما أركن
أما ما بدلانين أما ضرورة أي آخرية لما أركن صدق على لما يصير يا ولذلك أنك سيء مرك الدليل الدليل بدو بانتا دين تنو دين أبهن عدين شيخ وح الشيخ يسو عدين تهدي المسيح قبسه يقول عليه الصلاة والسلام حديث البخاري وحديث صحيحة بخاري مسلم من حديث أبي هريرة يقول عليه الصلاة والسلام صوموا لرؤيته وأفطروا لرؤيته حديثك لبدا أسقيضات وحكي الجوابي لبدا أرغبادا بوشاقي قيبتك وضحاي صوموا لرؤيته بش رمضان وحاتكو صومتان أرقتي وأفطروا لرؤيته مركو بش رمضان نماتو الشعبال لقار الشوال لا أيضر أرقتكو صوما والأركي وإلي لقيسا حديثك قيبتي سمدا مانيني هدك دقن حديثك قيبا كواردي مين أدى ميال مدسة مايا هذه هذا النبي قولي ويكون صعوتها صلى الله عليه وسلم بس وحي القلب يا سوتشي دي قلب يا سوتشي دي بس نجيسو عدها الله يمتغ عنا مخلوقاتك الله أبو ركيه وخير بناوي عليه الصلاة والسلام صار نصيب ما إلى أمدي سكمل نقطي أصغر إن تيكون إيو إنت أصغر قرر كهر إن هذا الكيسي أو أصغر سيدي سي ألغوس وقوريو قلبي قاعد نجاها قلنا مقشيو قلبي قاعد لو قد بيو إله بنا تاس كله سو واحد إله يوشك رد معها إيسو تشيسو إلى صامر حديث كان كونه ما يصيره حقيقي كوتشوكت لكن وحقيقي كوتشوكتي صوموا لرؤيته وأفطروا لرؤيته ما هو ستا أقول ما يصير مرك فإن غم عليكم هدي لا ينكذب ولا أو ضرور قرصو أما أدرك ويدان فعدوا 30 صدق كذا ما يصير إذا الله بدأ سلوا صوما مرك الله صوميو فأكملوا عدة شعبان 30 بيش الشعبان ليلة هذو صدق كذا ما يصير لكن وحليه بين سؤالي ويديس أوام حي بيشة قف كابا هدو أركو صنكو واجبية وحان لنا هاي سي بسيطة كلمات يار وحان لنا هاي بشهادة مسلم عدل ولو ظاهرا قف مسلمة أو عادلة أو الحمان لغو أقونين أو المعصين لغو أقونين ولو هدو دونو وقال لمها قرصدية نغم النقانية حدا موقعك ما يكون هذا أنت في شهادة مسلم عادل هذا أركو صوم كاسسقا ولا صوم إياه بإذن الله سبحانه وتعالى وحالا غيا بأينا سؤالك لأي ويديس أضل يا شيخ أدونك ما أنت وابطي أفريقيا أوروبا أمريكا آسيا أستراليا أدونك ما أنت وابطي هذا قراء شيفته قراءة تكريس صلاة قراءة ويهرداء سيدي أرنتاسي ليسوا فجينا يا جوابك وان قبصوا أولا داتك اسكو قابك اسكو جغرافي اما اسكو دادو واسلسو ميا وايو ايقوا اسكو جغرافي مثلا أفريكا كسو قاب أفريكا سو قاب قراءة يا أركتي قال هذا كلام مين أركين؟ قال هذا كلام وين لسوميس؟ إن شاء الله تعالى علماء أركت كلام قبتر واجران أركت ذا لكن قبصو قال أول بقى اسكو مطالع ذا هذا اسكو جغرافيا أو قاب كأي قرحة أو وصل بحضه أما قرحة أو ولد عضه أي اسكو لو يهين ولو شني 8 دقيقة لما 8 دقيقة بهك له الرجال قال هذا أيقى اسكو سبع وسوميان وموضوع هذا الكيس وديري هاي لكن أيضا كوبن إنت أيان كوسين يا بإذن الله سبحانه وتعالى وحالو قد بياه قضى بضا هديعا نقرني سونكو إنتو سنأني إقوة جيبين محالا يربا يعني قفك مسلم كا إنتو سنسونكو كوة جيبين محالا يربا إنو النوعين نقضى قفك مسلم كا وحالي الشروط
وجوب الصوم وأفرق الصوم قرن يبوك مايستا قرأ كو الإسلام الحمد لله على نعمة الإسلام قفك وإنو يهقف مسلم أه وقالك لك مرة مياه آخر الله لك الرواء سيد الراجع أه لكن الدنيا لك مرة سببت بطغانا مسكو دي كرتاين لك جوابت أدو إنت أنا نكو شيئين وأنو هينا القرن يسو لكن أنا أمسك الشيئو أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمد رسول الله والباب كورا اللي قسوا قلي إسلام كاسا كمقا قفك أن كلمة لا كنا واقنا سيكستو أصامو سيكستو أتكدو سيكستو صدقو بحيو لقما أقبليو محايا لمسلم معها وقدمنا إلى ما عملوا من عمل فجعلناه هباء منثورا يرب أنه شكينا يا آخر مرة قلت له وحي وناك سمينا يين دميش على الرائعين يا سببت واما حي ربي كليه مين قرن ومين أعابد عبادة نبت أحي إذن الإسلام هدان كون الإسلام يا كابا حيا بس كنت يكرتا تكافر كابا حيا محاضي كرتا محاو دليلة قال جل وعلا ولقد أوحي إليك وإلى الذين من قبلك لئن أشركت ليحبطن عملك ولتكونن من الخاسرين نبيك أرن أدك بلوشي دي عليه الصلاة والسلام أمدي سروا كسعطة أرنتها صيادة وحالقويني ولقد أوحي إليك وإلى الذين من قبلك أذي يكوي إذن كوري وحالو وحيوذي كلمة صوصعطة لئن أشركت يا محمد عليه الصلاة والسلام ناي محمد هذا الإلهي وحك للا عابده لا يحبطن عملك عمل كاي وبريا خلاص هذا النبي محمد صلى الله عليه وسلم أيضا رسول تقال أهي إنه إلهي وحك للا عابده ورك أن نقول نبص على أمرك أيضا أمرك وحي دليل تهي إنا أن قال كاللقاء أقبلين هدوس الشهادة الله إيمان عباده ما كودر الدليل كلا وقتك صوق قابلنا يا وأقول ذلك لها قرآن كواكبوحة لكن قلب كوبال قبصو إسلام قلب كلمات البلوغ وإنه وقفك يهي قانقان قانقان محالة قوضا انت أنا الشيقين أنكو سيئة دليلك عدينا يا قفك أصبهم قانقان أهين إلا وحبه واجبك أهين هدوس قانقان يقول عليه الصلاة والسلام من حديث علي بن أبي طالب رفع القلم عن ثلاثة صدح قلن كوالك قاضي وحب الله لو مقريه الله يقول قاضي عن المجنون حتى يفيق قف كوالك إلى أمير كيسك صلات وعن النائم حتى يستيقظ قف كتشيفة إلى أكسو توسو وحكو الرياضة أنا وحبك مجران وعن الصبي حتى يحتلم وماشا نوصعني حديثك مين أصعطا هل كاسا نوصعني حديثك قفك المها يركع صلق مره إلى وقان قارو قان قاركو وركما قال وقان قارا قبصو ويليا قواربا وحيكس من يهين كو شنئية تبنشير قفك أدو شن يطبن صراح حلو قبض لب يدك ويلي قبض وقانقات خلاص قدام صلى الله عمرك هرأي هو سعنين هرأي شن يطبن وحكا وقانقات لكن قدام صلى الله وحادي عكرتا أصنع شن يطبن قارين وقانقات سيده وحادي عكرتا حدون تهوست هذا إن اتماع ذاك صباحان قبض يويل بوقانقات ما لا سعطة ويلكاك ما لا سعطة قبر دادا مسه سيدي دادا اللوغة عرريي ايدتك واوين دادا اللوغة عرريين ايا المهودين اللي يريين شلو دالتاي شلو نشي والما عرورة هذا واقف غانقانا لا سعو وارد هذا تغارين تا كبرارو وامهين حدون تهوستين اتباك صباحان غانقار كيف هذيستي تمنى والله استعتمى أذك والله قفت إنه شهوة يا شو شهوة وبيها الدولة
المو اي كذا شان ايا شهوه اللي يدها شهوه لا قفكو هدو يا شنو واقان قال صدح دا اشيغ ويل يا غبر وي كسبيين مد بي غبدو غوري لا تاي وعاده اما ديغا دمر خاص كوا اذا حاجة ويلشا وا صدح ما حفصنت صدح دا حاجة قبلها نوا افر قرن يبوغي واد هيستي واد نقرت ان شاء الله تعالى هدي الليل هذا هل لا سؤال مركا عرورتا قضب كان وقضب لبات الاسلام والبلوغ كان قال قضب كصدحات او قبلنا خاص كوؤه وعادده هي اورك قبلهم بالارك اذا اور له وكان قال ليكو ما دعين قسم ما هو قبلهم ليكو دعين قبلها قيبو سديكو دعين به سامي لا سعطان لكن قبل ده أور الله أركي كان جار ويا قبل ده عادة نوال صوشيغني قلب كصدحات والعقل قف كصون كان اللي قوله هو إنه مسكع دي سجود أو سوى اللين ما هو استمرنا والحديد أن صامرني وعن المجنون حتى يفيق أو حتى يعقل قف كوالاني در الله أوا شيء صار لك مرة بو إلى وكم يرسل أسجرة حديث كاسبان والدليلة قلبك كلا القدرة عليه قفك وإنه الصوم كأبوه لكن إلى الصعب قلبك الأدب مهم وياي وأنا أجا إلى سؤال بدان كإيمان يا قلبك علم بدن إن بدن لجوه ريرين دونا وأنا سؤالها عند ما نبي كتيران أبوه والله أبوه لا أنت والله مركل ليه قفك وإنه أبوه أول أن طلبك بلا بنيسا شركو قتمت ماذا حنون ربر حنون ماذا حوكو حنونا ربر قوكو كالقوة مثلا قرد ألقوكو قبطة وعذر دار أما أود وقت يكو حولا سادر هذا قفك محالة يربا وسومي وأفريا مالمه حنونك نوع عاسيه وصونك وكغتغينا قدال بكسوا قضينا يا كأوركي سواهيري وأود أشيغين مدنا عذر كان هيا وعذر كان مرض مزمن وعذر كان قفك الدائمة أذكتها إنو صومو سيدا كانسرك سيدا عذر كان صنكرت قيبتيسا أما قيبتا خطرك أذك سيدا قيبتا ليكرك سيدا قيبتا ليكرك قيبتي سألك جاستريجا قيبتي سألك وهكذا وحن قيبتي سألقوا لهاي أستقر قيبة كقيب لوقت كي سنكره هي قيبة لوقت كي سنكرين باجرة قفل بو مركب حلقات دون يا نينك الشيخة أترك سؤاشة ويدي نينك الشيخة أنا نين نختره ويدينا يا مركب محايا لي شيخ وحكوم عليه مثلاً وكلام مركل قال ضيوا نختار نختار كان وينو يا نختار مسلمة لماذا لأن نختار كان مسلم كأهين مركل وتر تود هذا صوم كان دي بقى وعقودي يا بصوم كيدورت يا بقتنام كيدورت يا بكو أمري بورت ولماذا يسد ليس لكن إنك مسلم كأ وحقوق يا مركو كو قريه كله مسوم كرتي أصلا أمام الله قاضية مركا لبدا وكلا قيبي أود لبو شيئيو وحاكا لو أود سوق ليا قفك دقاء إوهيالكا سقاشن شركة إيو بقل شركة حنوبة مايو لكن دقبا حيسا محالة سمين لبدا قدن بي سيادة أو قفك كنسركا إيو عذر هذا واوين قبا الله أنك عافيو أنت وعذرك كل عين الله كعافية يقفك ويالك وحيقودنا ينصد المسكين أيكم مسلمي كرام وحيقودنا ينصد المسكين وفريال لكن تفاصيل شيئا وحدولة إنساء بإذن الله سبحانه وتعالى علم وحكا أكو قدر يا هوين إذا حامل ضأ أوركا إيا هوين إذا إلمها تشقسينيس أما نوتينيس لبدونا عذر دار كاسي كتيران
أول لا أنت سيسوق ليان سيدا دراد يلبا وحي أبنا أنت هاي هدي هوين إذو أبق دو نفت هذا إلي أفرط وأمركي محي وأمركي تهي حاملة نفت هذا أبق قيسا مركي نوچي ليسان علمي هذا أبق قيسا أو علمي وحو كان نقول بأي عانونا أنت يكون حرين صاص أصبا سيدا دراد وحا أبنا قبرنا أيضا إني أفرطو هذا ترى محل قدونا يا هذي أفرتو سير الحوق بدل الراجح أه وين سوق ضي ليسا معي رقيبتي أن صار شغلي أي سوق ليسا قيبته وحاكله سوق ليا قفك مسافر كأ أسجل أودي بسوق ليا أود أنت وسافرتي أنت المسافر كتهاي ديارة سارنت هاي ترينك سارنت اللوين ليسو دمير كيا فرس كأكو سفرتي أسافر كقطعي أيضاً وحاكو بنان إن الأفرطه مر الله مرك أصور نقطه أيضاً مرك أصور قضايا إيسا وحنا هذه هذو رجينية بإذن الله مسائل كافقية أهمهم كأه إن نكفى إيساني كل ذلك وسهل الدة شريعة الإسلام قال جل وعلا يريد الله بكم اليسرى الله وحيد الله دوني فضيد بو الله إذا الله دوني سبحانه وتعالى مر والبابا ولا يريد بكم العسر إلهي عليس لما دونيه سبحانه جل وعلا سيدا أكلا وحالي أبنه مؤة إنا نفهمنه أما قفك الصوم الأو فهمه وحيا لها الصوم كجبية مكو عليا وايو سياسي في عنا أبونا قيسته وحيا بها الصوم كجبية أما وحيا لها الصوم كجبية تضبا كدي كرا سيدينا وكدي كرا لكن وحان لنا هيكو إن أضوح إنتو أما أدعبتو كس إي أولكعنا أدعبتها حد ليه كرتا محاد كس أو قدرتي وحان كوغو جوابي وحان كس أو قدري كس سادرادت وإن أنكس وحو إنتو أما أدكس وحو عبتها قال جل وعلا عطينت لقيسو وكلوا وشرابوا عنا وعبا انت حتى يتبين لكم الخيط الابيض من الخيط الاسود من الفجر الى صلاه اي كد اللعب ورك جبديس وانت الى اي صلاه كد اللعيسو وحنا او وحبا هي صلاه بعد اللعبي الله اكبر الله اكبر مؤذن كي بادمي مع دعيا الهي سبحانه وتعالى وحلهي ثم أتم الصيام إلى الليل صوم كذا ما يسترى إلى هبينك اللي جاريه خلاص مرها دي اللي قدمه وحكى الصوم صوم كجبية لغوما أقرأ هذا لكن عريض يا عبد وكلوا واشربوا وهبينك إلى انتهى حتى يتبين لكم الخيط الأبيض من الخيط الأسود من الفجر وحالي ويدي سهدائي محصطة محاد أو قدرت كلمة أولكع هي كس قفك وحو عبا أما وحونا سي أولكع أنا محاكو جواب مقرم وحانكو يري وحان أو قدري كس لقيس الدليل قال عليه الصلاة والسلام من نسي وهو صائم فأكل أو شرب فليتم صومه فإنما أطعمه الله وسقاه قفك أصغر إسعوغين هلمانسن قفك أصغر صومن أول إسعوغين وحعنا وسومي هاي كاسو هلمامي وعنا أبو عبي نبي قلنا عليه الصلاة والسلام عليه كاما تشبين صوم كاقي أما حاسبين يا لما يسترى صوم كاقي أوحنا نعنين عبينا أرزاق الإلهي الله أكبر قلبك يا هيا الله سيال لحي حصوص بك قاضي وأرزاقك إلهي كوسوك عيي أؤوكو سيي وانا بركت وانا صومان تاي دين كم مع المارة تقولك دين تا إسلامك دين كم مع يا دين كم مع أو دين كفضل لكن تتبع عليس أملي من نسي وهو صائم فأكل أو شرب فليتم صومه فإنما أطعمه الله وسقى قلبك اللواب
كاسي وا عريدة إيا عبيتانك قفك دو حنو أما عبو كاس قضبك اللبعض أصونك كاجبين يا الجماع وقلمضة نن إيا حاس إسخبا وقلتكي مال رمضان أما حرام بكل عين نعوذ بالله سبحانه وتعالى قال ما بها ضيدا عضو أولا ماذا قلني نستابتان صوكي واجبي حلقية بينا ضهو دليل باكا قبهنا هاي ولبا وحنكون راعينا يا تاني كفارة كواجبي كفارة معنك وضا هذا الأركي دومتا حديث كي لقي صورت أبو هريرة وحلية رضي الله تعالى عنه مال المال ما كمذا أنقو النبي لتشوغنا عليه الصلاة والسلام نبي وحوي مدنين صحابي وحوي رسولك إله يوان هلاك سمي نبي وحوي دي محاك ودعي وحوي لحاسك إيقابان كدعي حاسك إيقابان كدعي مال رمضان مال رمضان مركاسه نبي صلى الله عليه وسلم مهري كرتا أدون الحريسو أدون الحريسو حريسو ما هيستا أدون حالي لهذا قالي مسلمين قرت الجهاد دحمرو ددك لقصو قفصدا لي لهذا وعكوير هل تجد رقبة تعتقها أدون الحريسو مهري كرتا مركاسو يري مايا سؤاش الأباد النبي قديسو عليه الصلاة والسلام وعكويري مسومي كرتا لباب بلوضو اسكو حيكته مركاسو ريم مايا سؤاش النبي دقيسو عليه الصلاة والسلام لحظ المسكين مقودين كرتا سحاب بحير الله سكفر يسوي لمرك حوغا النقو مركا فريد كدب نمبا وحوكا لدنبيل وين اعتبر نبي ايوكا صلى الله عليه وسلم مركاسو نبي بحيري أو إنك سؤال ويدينا يمرك دوين ها أنا يا رسول الله وإيكا قاضى أو إسكا لم يحبوا يلي كفارضي إيا أرنتا السميسي وحي واجبه كي واجبه كإمالي مركز وحي رسولك إله يو عد أما قيس إيقباهي بدن عمتضني ما أنت مبجران نبي انتو قصلي عليه الصلاة والسلام أيو يرى أرضو إيه الكاليسي أرأيت حديثك المحاد كفهمتي هدبا قفك مالي رمضان حاسكي سيوتاقا قل ما سمعيا صنكي واكا جبايا كو وقلبك اللباد كفارة يا واجبيسا ما انت أدونها دان لهين لباب برادو يسوحك توينا الصنطا أما اللحظة المسكينات قوديسا أما داسي ما ترتيبا نسوى التخيير ومسألة علمه اسمه خلافين وي قلبك أنا وقلبك لبات جبين يسونك قلبك صدحات والتقي عمد كيارة كسر وكجر لصعب التقي عمد إن أتكس إسكاقام التجيسو وضفك أبقى عن تجريسو هدوسك صور لافو لا بأس وحدي باتأمله صدراته أي نبي صلى الله عليه وآله وسلم حديث وشغلباني صحيح وحجري من ذرعه القيء فليس عليه قضاء ومن استقى عمدا فليقضي قفك أصارنا فمنتقوا فعليه القضاء فليس عليه القضاء برشدا فليس عليه القضاء صورنا كمتش من قضانا لك من ربو قفك كعنت كس أقلي أفك أفكي سكس كعنت أقلي كعنتي سكس أفك أقلي أما إسكمتشي أما السبب أسميش قفك أسجاء وإن الصور قضايا معنى ذوام حي صنكي وكاجوي إذن وحكوشرا منتقو وحيالا صنك جبية أي كجرا محاكرة الاستمناء قفك أو شهوة إسكا كينا أسو الطريقة دو دونو هاي إسكا كينا أسو الحاسكي سوق المونين هدو دونو
xaaskiisii hataa taabto oo sa hooga timaado ama derbi ha isku nabo ama furaash ha isku dhejiyo ama gacan ha isu isticmaalo xaraamnimadeeda kama hadlayno laakiin waxaan ka hadlaynaa in soonka waajibiya xalaal iyo xaaraam labaduba waajibiya haddii shahwada noocaasa ay timaadana oy camdan ku timaado iraadadiisa ku timaado ayadana soonkii waa uu jabayaa waxaa kaloo soonka jabiya inaad niyadii kala goyso alcazmu cala alfitri waxaad go'aansatay inaad soonkii kala jarto waabaad go'aansatayba innama alacmaalu binniyaad walidaalika niyadu waa inay xidhiidhsan tahay laga soo bilaabo goorba min طuluuci اlfajri الصaadiqi ilaa غuruubi الshams waxaa kaloo soonka jebiya alxaydu wاlnifaas soonkuu jebiya caadada labada dhiigee dumarka khaaska u ah mid waa caadada gabadhu ay hesho bishii hal mar lix ama toddoba beri mathal siday dumarku u badan yihiin caadadaasi haddii ay kaa timaado ama gabadha ku dhacdo ayadoo afurkuu shan daqiiqo ka dhiman yahay gabadhaa soonkeedii waa jabay maalintaana way soo qadayn inta ka hadhayna cunto way cuni kartaa sidoo kale hadduu maanto haddii caadadu way soo haysay oo caadadu ay ka go'day goorma intayna salaadu dilaacin toban daqiiqo gabadhaa way niyoonaysaa soonka walow salaadu markay dilaacdo kadibba ha qabaysata e gabadhaa maalintaa soonka waa lagu leh dhiigga labaad waa dhalmada ayadoo gabadha u bannaaneed inay iska afurto laakiin gabar baaba tiri waa soomayaa kadibna way umushay ama ayadoo soomanayd baa lagu soo booday way dhacdo way kuftay kadibna dhiiggii waxaa ka yimid dhalmada ama irhaasaadkii dhalmada foolchajabkii wixii la midka ahaa idan gabadhaas iyada ah caaisha waxay leedahay nabiga sallo gabar baa weydiisay mucaado la yidhaahdo gabadhu maxay u soo qadaynaysaa soonka oo ayna salaadda u soo qadaynaynin riwaayo kale oo abi saciid alkhudri alaysa ixdaakunna idaa xaadat lam tusalli walam tasum idan waxay daliil u tahay gabadhu hadday caadada ku dhacdo inayna soomaynin aridda qofku isagoo soomana inuu islaamkaba ka baxo oo ama kelimo gaalnimaa ku hadlo ama qalbiga ictiqaad faasida oo gaalnimo a qalbiga gashado ama ficil gaalnimo uu sameeyo haddaba qofku haddii uu gaalnimo ku dhacana soonkiisi waajabayaa qodobka ugu dambeeya insha allah maa yaquumu maqaama alakli waalshurbi wax kastoo istaagi kara booska cunidda iyo cabitaanka sida faleebada qofka markii isbitaalka la seexiyo cunidda iyo cabitaankii booskiisii istaagaya inta aanu soo sheegnay bilowgii ilaa soonka waxyaalaha jebinaya allah waxaan weydiisanaynaa subxaanahu watacaala inuu naga dhigo kuwa ka faa'iidaysta kuna dhaqmo oo ku camal fala ogaada soonkii waa soo dhow yahay cilmi walbana wuxuu ku fiican yahay in la sii barto intaada guda gelin soo ma kala wanaagsano adigoo soonka ku dhex jira inaad wixii intaad kala garan weydo aad dhaahdo sheekha uma bannaan tahay maysama bannaano iyo intaan soonkaba la gaadhin inaad sii ogaato cilmi u sii yeelato culummadana aad sii weydiiso aad mar walba sii weydiiso qaala jalla wacalaa fas'aluu ahla adikri in kuntum laa taclamuun wa ilaa liqaa'in aakhar intaanu kaga kulmayno kulan aan kan ahayn waxaan idinkaga tegayaa ammaanada ilaahay iyo ricaayada ilaahay wassalaamu calaykum waraxmat ullaahi tacaala wabarakaatu